پتر ہکل ماری ہے، بابا، میں لہندا پیاں۔ حسین زمین تے ہتھ مار کے آہدے، کتھاں لتھیں؟ میݙی دید مک ڳئی۔ بھلا انہیں کوئی انتظار نہیں کراوݨی۔ پتر ڳلیندے ٹرین، بزرگ ذاکر پڑھدے ہن، لڑ خیماں دا ہلا۔ ویندی جا تے جوانی ہوئی، میݙے امام قدم روکے۔ اتاں ݙیکھ کے آہدے، ہک اکبر ہے، لکھ اکبر ہوئے تے بھیݨ دے برقعے توں قربان کراں۔ جلدی نال میݙے امام خیمے آئے۔ اوں بھیݨ ڳل لائے جیڑھی اکبر کوں برقعے وچ پلیندی رہی ہے۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین ویر، زمین کربلا ہلی، قیامت آ ڳئی ہے۔ سید مطمئن تھی کے آہدے، نہیں بھیݨ۔ وت بھیݨ پچھے، زمین کربلا ہلی، قیامت آ ڳئی ہے؟ سید آہدے، نہیں بھیݨ۔ بی بی آہدی، دھرتی کیوں ہلی ہے؟ صبر دے بند ترٹ ڳئے ہن۔ بھیݨ دے ڳل چ ٻانہہ پا کے آہدا کھڑے، میں ڳل لا، میݙا اکبر زین توں لتھے۔ جنہیں ہائے بلند کیتی ہے، دعا منگی کرو، کہیں ٻڈھڑی ماء کوں اچانک جوان پتر دی موت دی اطلاع۔ بی بی آہدی، اکبر لے ڳئے۔ حسین آہدے، اکبر لے ڳئے۔ بی بی آہدی، جیندا ملا۔ حسین آہدے، دعا کرو۔ پتر ڳلیندے ٹرین، بزرگ ذاکر پڑھدے ہن، کوئی فقیر ہا یا امیر ہا، جیڑھا سر اچ کاسا ودا مریندے۔ روایت اچ اس طرح ملدی ہے جو ایک خضر نبی ہا۔ اگر ایک خضر نبی ہا، سوال تہاݙے تے، میکوں اللہ واسطے ݙساؤ، اکبر کوں زین توں لہندا ݙیکھ کے خضر نبی فقیر تھی ڳیا تے پیو دی کیڑھی حالت ہوسی؟ ایویں رووݨا چاہیدا علی اکبر کوں۔ آخری مکاݨ ہے۔ فقیر کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، سر اچ کاسا ودا مریندے، سڄے کھٻے دوڑ کے آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی، ہائے جوان، ہائے جوانی۔ فقیر دے سر تے، امیر دے جگر تے۔ فقیر آہدا ودے، ہائے جوان، امیر آہدا ودے، کتھاں لتھیں؟ اے ہے امیر، اے ہے فقیر۔ ایں ویلے میں یقین نال پیا آہداں، ہر مومن نیت کے ٻیٹھے۔ جے میݙی سیݨ کوں منظور ہویا، تیݙی نیتی ہوئی شام ویلے قضا نہ ہوسی۔ امیر فقیر دے منہ دو ݙیکھ کے آہدا کھڑے، کون ونڄائی؟ فقیر آہدے، میݙا تاں کجھ نہیں۔ سید آہدے، تیݙا کجھ نہیں تاں روندا کیوں ہیں؟ مٹی تے ٻہہ کے آہدے، امیرا، تیں ݙٹھا جو نہیں۔ اکبر دا بابا آہدے، تیں ݙٹھا ہئی؟ آہدے، میں ݙٹھا ہا، جیندا ہا، سوہݨا ٻہوں۔ شاباش، شاباش، نوکر، نوکر، نوکر۔ نوکر، نوکر۔ سید آہدے، ہک سوہݨے کوں میں ادھر آنا، میݙے نال نشانی ملا۔ متاں کوئی بندہ اعتراض پیا کرے، بھئی اکبر دا بابا نہیں ڄاݨدا جو میݙے پتر کوں روندا ودے۔ اکبر دا بابا ڄاݨدا ہئی۔ پہلی ڳالھ ہے، اکبر دی موت سہہ ونڄݨا فقط حسین بادشاہ دا کم۔ پہلا مکاݨی ملا اس پتر دا، ݙیکھݨا چاہندا ہا کہ میݙے پتر نال محبت کتنی کردے، پیار کتنا کردے۔ نشانی ملا، آہدے، میݙے جوان دی نشانی، سمند گھوڑے تے سوار۔ سید آہدے، ٹھیک آکھے۔ ݙوجھی نشانی، گلابی پڳ۔ سید آہدے، ٻدھائی تاں سفید ہے۔ آہدے، امیرا، آخری نشانی ہے۔ من نہ من، اگر نشانیاں مل ڳیاں، ݙوہیں رل کے روسوں، نہیں تاں توں اپݨا ڳول، میں اپݨا ڳولینداں۔ اللہ کریسی تیکوں اپݨا لبھ پوسی، جیکوں میں ودا رونداں میکوں او لبھ پوسی۔ سید آہدے ݙس۔ آہدے آخری نشانی آپ سخی ہا، کہیں پتر سخی دا ہا۔ سید آہدے اتنے تھوڑے ٹائم which تیکوں کیویں پتہ لڳے جو آپ سخی ہا، کہیں پتر سخی دا ہا؟ آہدے امیراں ٹٻے دے نالوں جنگ کریندا گزرے، میں اوندے ہتھ تے نگاہ کیتی، میں کہ جیندا ہتھ اتنا سوہݨے، رب ڄاݨے چہرہ کتنا سوہݨا ہوسی۔ میں سݙ مار کے آکھے، جوان، مدینے والے محمد دا واسطہ ای، منہ توں لہا۔ آہدے منہ توں لہا کے آہدے، توں رڄ رڄ ݙیکھ، میݙے منہ ݙیکھݨ والی مدینے رہ۔ جوانی ہو ڳئی۔ ویݨ کراں۔ سید مطمئن تھی کے آہدے، ٹھیک آکھئی۔ جݙاں اکبر دے بابے آکھے، ٹھیک آکھئی، ایندا جسم کمبݨ لڳ ڳئے۔ آہدے، میں ٹھیک آکھے؟ سید آہدے، تیں ٹھیک آکھے۔ آہدے، امیر، اگر میں ٹھیک آکھے تاں میں نہ روندا کیوں نہیں؟ لفظ آہداں، زندگی دے ہک لحظے دا نہیں پتہ۔ اگر حقدار ہوواں، سید سمجھ کے مکاݨ چا ݙیویں۔ ایندا ہتھ کمدے، کمدا ہتھ اکبر دے بابے دو ودھا کے آہدا کھڑے، امیر آ، لڳدا ایویں ہے، تیں ݙٹھا ضرور ہے۔ لڳدا ایویں ہے، تیں ݙٹھا ضرور ہے۔ اکبر دا بابا آہدے، فقیر آ، میں ݙٹھا نہیں، جیکوں توں ودا روندیں، میں اوندا پیو ہاں۔ اتنا چاہنا۔ پیو ماء کوں نصیب ہو، بھیݨاں نصیب ہو۔ میں ݙٹھا نہیں، جیکوں توں ودا روندیں، میں تاں اوندا پیو ہاں۔ اے کمبدا ہتھ پیشانی تے رکھیس۔ اکبر دے بابے دے چہرے توں ݙٹھیس۔ ایویں ݙوہیں ہتھاں دا اشارہ کر کے نا، چند قدم چائنس۔ چند قدم چائنس۔ اکبر دا بابا آہدے، توں وی کنڈ کیتی ویندیں؟ آہدے، امیر آ، رسا وینداں۔ سید آہدے، کیوں رسا ویندیں؟ آہدے، ایہو جیہے سوہݨے پتر میدان بھڄیندن؟ سید آہدے، نانے دا دین نہیں بھڄدا۔ پچھاں منہ کر کے آہدے، توں حسین ہیں؟ سید آہدے، جلدی آ، میݙا اکبر پنجویں ہکل میݙے ناں تے۔ بلا ہو ڳئی، جوانی۔ جوان پتر دی سراندی آئے، سر چا کے زانو تے رکھیس، اکھیں تے بوسہ ݙتس، ہنجوں لڑ پئے۔ فقیر دے منہ ݙٹھس۔ فقیر آہدے، امیرا، تیݙے اجڑݨ دے بڑے ارمان ہن۔ سید آہدے، میݙا اکبر اڄݨ ٻولا تاں نہیں۔ آہدے، گواہی دی ضرورت ہی کوئی نہیں، ݙاڑھی چٹی نہیں تھی ڳئی؟ جگر تے ہتھ ہن حسین دے چن دے۔ او ہتھ تے بڑھا پئی بوسہ ݙے کے لال ہتھ چا۔ بابا جی آکھی، بابا، بابا، ہک مصیبت دا سامان، تیں ٻڈھڑے پیو توں لکائی پیاں۔ سید آہدے، میں امام ہاں، میں امام ہاں۔ پتر ہتھ چائے، پیو ظلم بھرا سامان ݙٹھے۔ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، جئیں تیکوں مارے اوندی اپݨی اولاد کوئی نہیں؟ آہدے، رب ڄاݨے بابا ہس سکو نا، او تہاݙے صبر ازمیندے ہن۔ سیدا، اے تاں نہیں آکھ سڳدا جو تیݙا مہمان ہاں۔ کوئی تیݙا مہمان کوئی نہ۔ میں اپݨے گھر اچ کھڑاں۔ 15 دفعہ دا بھیݨ تے بھرا دے زوار ہاں۔ بیت اللہ دا حاجی ہاں۔ پنج دفعہ دا نجف توں کربلا دا پیدل زوار ہاں۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ شام ویلے کوئی سوالی وی ہتھ ٻنھ کے تیݙے تے سوال کرے، توں کوشش کریندیں میکوں خالی نہ ولوں۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے۔ اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ ہولے ہولے آہدے لال ڄلدے۔ آہدے، ہاں بابا، ڄلداں تے ڄلݨ توں پہلے میں کجھ منگداں۔ سید آہدے، منگ، رو نہیں۔ آہدے، میں منگاں تے متاں ناراض تھیوو۔ پیو مٹی تے ٻہہ کے آہدے، کݙاہیں سݨیا ہووی جو مردے ویلے جوان پتراں دے ٻڈھڑے پیو ناراض تھئے ہوون۔ توں میں اللہ دے دا مہمان ہیں، جیڑھی چیز منگیں میں تیکوں ݙیواں۔ جیڑھے مومن دی منت کیتی ہے تے اڄݨ تک ویرݨ ہائے نہیں کر سڳا۔ میکوں جگر دی قسم ہے، ہکا جگر دے ٻیا پیو دے قدماں تے ہتھ رکھیا تے ناراض نہ تھیویں تاں میکوں نکڑی بھیݨ ملا۔ آہدے میݙے جگر اچ درد ہے، میݙا حال لہندا ویندا۔ آہدے بابا میکوں بھیݨ ملا، میکوں بھیݨ وت نہ ݙیوے۔ سید مٹی تے ٻہہ کے آہدے، ݙیکھ مدینے۔ آہدے، بابا ویڑھے خالی، جندرے ݙتے ہوئے، میݙی بھیݨ کوئی نہیں۔ سید آہدے، نانے دا روضہ ݙیکھ۔ آہدے، نانے دا روضہ خالی ہے، میݙی بھیݨ کوئی نہیں۔ جیڑھے بھیݨ والے بھرا ٻیٹھے ہو، سید آہدے، اتھاں ݙیکھ، جتھاں ٹردے ویلے پیرے لا۔ او جوانو، جگر دی قسم ہے، جݙاں پیرے آلی جاہ تے ݙٹھے سی، توڑی برچھی لڳی ہوئی۔ آہدے، بابا بھیݨ دی چادر دا واسطہ ای، میکوں زندگی گھنا۔ سید آہدے، زندگی دی کی لوڑ؟ آہدے، بابا میݙی بھیݨ دھوم۔ حوصلہ بھیݨاں نصیب ہووے۔ حوصلہ بھائی، حوصلے نال۔ سید، ہک قبر حسین تے میݙا ہتھ ہے، میں اپݨے تے اوکھا کنٹرول کیتی کھڑاں۔ مجلس پاک اچ اتنا درد ہے، میݙا دل آہدے تیݙے نال ویݨ کر کے روواں۔ دعا منگی کرو، شالا کلیاں کہیں کوں نہ چاوݨیاں پوون۔ جے چاوݨیاں پوون تاں پیو پتر کوں سیدزادہ کلا نہ چاوے۔ ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، آہدے ایݙوں بھئی میݙے ڳل قابو کیتی جول۔ کتنے ہتھ ہن جیڑھے اللہ بݨا حوصلہ کریں جوانیو وی، حوصلہ کریں، بھیݨاں کوں نصیب ہووے۔ شالا تیکوں کݙاہیں کجھ نہ تھیوے، ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے۔ آہدے ایݙوں بھئی میݙے ڳل قابو کیتی جول، ہݨ تیݙے تے سوال کرینداں۔ تکلیف والا پتر حسین دا، پیارا پتر تے کلا حسین آ، ٻچڑے کوں چا کے ٹر پیا ہوسی یا ڳالھیں کریندا ڳیا ہوسی۔ میکوں جگر دی قسم ہے، ایویں سڄے مونڈھے تے سر ہے، حسین قدم چاوے ہا، وت ٻچڑے دی داڑھی چمے۔ آ کے ݙوہیں ڳالھیں کریندے ڄلوے۔ او میݙا داڑھی لہندا ٻچڑا وو۔ آہدے بابے کوں رات کے تنویر۔ حوصلہ جوانیو وی۔ سید تھوڑا مائیک دا آواز کھول۔ میں اوکھا ویݨ پڑھداں، اوکھا ویݨ پڑھداں۔ جنہاں مومناں دی توجہ میݙے پاسے، علی اکبر دی شہادت پیا پڑھداں۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، ذرا ہتھ اُتا کرو۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، او جوانی ماݨے، او ماں کوں نصیب ہووے، ویݨ کر کے رووݨ والا، توں بھیݨ کوں نصیب ہووے، توں جوان حوصلے نال، حوصلے نال بابا جی، حوصلے نال، حوصلے نال سیداد، بڑی قبول مجلس، بڑی قبول مجلس۔ برکت بھائی آکھے سیداد، اے ویݨ ضرور سݨاویں۔ چلو ویݨ سݨینداں، ویݨ سݨاوݨ توں پہلے اتھائیں دعا منگدا رہنا۔ سچے ویلے دا مالک حاجی ناصر عباس روہتک آلے کوں صحت عطا کرے، تھوڑا جیہا ویݨ دا آواز کھول سیدادا۔ انہاں دے حصے دا ویݨ سݨی ونڄاں، ایویں ٻچڑے کوں چائی آندا ہے، آہدے اکبر، تیݙے بابے کوں ہکو ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ ٻچڑے دی ݙاڑھی چم کے آہدا، تیݙے ٻچڑے ہوون نا، میں چا کے کھݙاواں۔ آہدا تیݙے ٻچڑے ہوون نا۔ حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ پورا بٹال حلقے دا ماتمی ہے۔ تیکوں اکبر دی جوانی دا واسطہ ہے۔ میں کلھا ویݨ نہ کریندا۔ میݙے نال پورے بٹال والے تے رل کے ویݨ کریندے۔ ایویں ٻچڑے کوں چائی آندا، ݙاڑھی پیو چمدا، قدم زمین چمدی ہے، قدم چیندا ہے تے رک ویندا ہے۔ آہدے اکبر، تیݙے بابے کوں ہکو ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ ݙاڑھی چم کے آہدا، تیݙے ٻچڑے ہوون نا، میں چا کے کھݙاواں۔ آہدا تیݙے ٻچڑے ہوون نا۔ حوصلہ، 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 حوصلہ جوانی ہووی۔ اچھا بابا، نوکر، حوصلہ، حوصلے نال آخری مکاݨ ہے، آخری مکاݨ ہے۔ میݙا دل ہے، توں جتھے ونڄیں وی رو، نوکر، نوکر، توں جتھے ونڄیں اتھائیں روندا ونڄیں۔ میݙا دل ہے، توں جتھے ونڄیں، توں روندا ونڄیں۔ لوک پچھن کیوں ودا روندا ہیں؟ توں آکھیں مجلس تے ڳیا ہامی، ذاکر علی اکبر دی شہادت پڑھی ہے، حسین دے سوہݨے بیٹے دی شہادت میں سݨ کے آندا پیاں۔ میں نوکر ہاں، ایویں ٻچڑے کوں چائی آندا، آہدے اکبر، تیݙے بابے کوں ہکو ارمان ہے۔ اکبر آہدے بابا کیڑھا ارمان ہے؟ رو رو کے آہدا، تیݙے ٻچڑے ہوون نا، میں چا کے کھݙاواں۔ حوصلہ بھائی، حوصلہ بھائی، جنازہ تاں نہیں آوݨا، جنازہ نہیں آوݨا، لیکن ہک ویݨ سݨینداں۔ موسم دی وجہ توں جنازہ نہیں آوݨا، لیکن ہے پردے دے اندر۔ ہݨ اڳلے ویݨ تے اتنی ہائے کرے، میری ہائے جنازے تک پہنچے۔ جتھاں پتر دا جنازہ ہووے، اتھاں ماں آہدی پئی ہے، اے اکبر دی لاش ہے، اکبر دے جگر چوں خون پیا وہندا ہے۔ ݙوہیں بھیݨ تے بھرا ہک ٻئے دے ڳل چ ٻانہہ پا کے اکبر دے لڑھدے خون کوں ݙیہدے، رو رو کے آہدے کھڑے، میݙے ٻچڑے ہوون نا، اساں چا کے کھݙاؤں۔ آہدا کھڑے میݙے ٻچڑے، حوصلہ، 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 حوصلہ۔ آخری ویݨ، آخری ویݨ، آخری ویݨ کراں، منبر پیا چھڑینداں، دعا پیا منگینداں، سیدادا، دبیا تاں نہیں، فقط مائیک دا آواز ݙیویں۔ اوکھے جو سوکھے ہو پردہ دار میریاں ماواں تے بھیݨاں، اوکھے جو سوکھے میری ماں، ٻچڑے کوں خیمے گھن آیا، پتر کوں مٹی تے سمائس، پردہ داراں کوں ݙیکھ کے آہدا کھڑے، جتنے ملدے میݙے اکبر کوں ہݨ جلدی جلدی آ، ہݨ نہیں بچدا۔ اپݨی ذات شان جتنے بڑا میں۔ درس ماتم۔ سیداں، جھولی چا کے دعا پیا منگنیں۔ جوان دعا منگی کرو، شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ میں لکھاں جنازے ݙٹھے، جݙاں کہیں بھیݨ دا بھرا مر ونڄے، بھیݨ سہرے گھن آندی ہے، بھیݨ ڳانے گھن آندی ہے، سارے ساݙا ماتم کرایا۔ لوک ݙیہدے پئے ہوندے ہن، موئے بھرا کوں بھیݨ سہرا پویندی ہے، ساکوں دوپٹہ لہیندی ہے، موئے بھرا دے کفن دے نال بھیݨ پلو ٻدھیندی ہے۔ اکبر دی بھیݨ اکبر دی برکھی تے منہ لا کے آہدی ہئی، قبول فرما۔ اچھا بابا، نوکراں، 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 چلو ہک بھیݨ ٻئی سݙے۔ ترے دفعہ اکبر دی بھیݨ سݙے۔ اکبر جواب نہیں ݙتا۔ آکھے اکبر ٻول، ٻول، تیری مرضی دی ڳالھ ہے۔ میݙا تاں ݙیکھ میں تھیاں شام تیار، ہائے پردیسی اکبر دی بھیݨ ماتم کیتا ہے۔ عالیہ سیݨ آہدی ہے، معصومہ، چادر سنبھال، رو رو کے آہدی ہے، ویر جنہاں دے او سپنے مردے یاد نہیں رہندے، انہاں بھیݨیں کوں مردے ویندے کھل بھیݨیں۔ جتنے مومن ٹرن ٹرا قبول فرما، بانیان دا صف ماتم اچ قبول فرما۔ بانیان دے جتنے مزدور دنیا توں ٹر ڳئے درجات بلند فرما۔ جو مومن نیک حاجات رکھدن پورے فرما۔ جتنے مومن بے رزق ہن حق حلال دا رزق عطا فرما۔ میݙا مالک، ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے ٻارہویں آقا دے۔ اللہم صل۔